کسے پہر مبندی پہ نازانی گلیں لالا، ما زنڈے ردے وارتا، بیا چما بگر حالا۔ نی دیمترا من توار پر جناں چہ گورنمنٹ گرلز ہائی اسکول گوادر ءِ نودربر مریم عبدالقادر ءَ پہ گشتانک ءِ ہاترا۔ مریم عبدالقادر۔ السلام علیکم۔ بندات چہ پاکیں پروردگار ءِ نام ءَ کہ آ مئے درستانی بادشاہ ایں۔ بیا پدا شتکیں تلارانی دل ءَ دراں کنیں۔ بیا پدا شتکیں تلارانی دل ءَ دراں کنیں۔ گران بہائیں دوستی ءُ مہراں پدا ارزاں کنیں۔ بلوچی مئے وتی شہدیں زبانے۔ منی ہیال ءَ بلوچی زبان ءِ شہدیں نام سید ظہور شاہ ہاشمی ءَ درانگاز کتگ ءُ مئے دیما چو شہد ءَ وش کتگ ءُ ایر کتگ۔ مروچی ما ہما مردم ءِ یات ءَ ادا نشتگ انت کہ آئی ءَ بلوچی زبان ءَ را زندگ دارگ ءِ واستہ وتی زند ندر کتگ۔ سید ظہور شاہ ہاشمی ہما نام انت کہ بلوچی لبزانکاں گوں ہنچو ہمگرنچ انت کہ بید ءِ اے نام ءَ بلوچی لبزانک سرجم نہ انت۔ شرپ مندیں اشکنوکاں، زبان تھنا گپ جنگ ءِ راہ نہ انت، قوم ءِ پجار، تاریخ، بزاں کہ گوست ءُ باندات انت۔ چہ سید ءَ پیسر مئے بلوچی زبان ءِ بازیں چیزے سرجم نہ بوتگاں، انچو کہ گرامر ءِ تہا ما گوشیں، بندات زبان ءِ، زبان چون گیشینگ بیت، اے چیز سرجم نہ بوتگاں۔ سید ءَ سید گنج، بلوچی سیاہگ راست نبیسگ، اے وڑیں کتاب اڈ کتگ ءُ بلوچی ءَ را نوکیں سرجمیں رنگے داتگ۔ گوشت کنئے کہ سید ءَ ہورت ہورت ءَ لبزانی پٹ ءُ پول کتگ ءُ مئے زبان ءَ را گیش ءُ گیوار کتگ۔ اے گپ ءَ ہچ شک نیست کہ سید ظہور شاہ ہاشمی 20می صدی ءِ گڈی 50 سالانی تہا بلوچی زبان ءِ جوانیں شاعر ءُ بے دروریں نبشتہ کار ءُ زانتکارے۔ پہ بلوچی زبان ءَ سید ءَ ہر وڑیں سکی سگتگ ءُ ہر وڑیں قربانی داتگ۔ سید ظہور شاہ ہاشمی ءَ پہ بلوچی زبان ءَ ہمینچو کار کتگ کہ لبز کم آں ءُ واجہ ءِ کردار باز آں، بزاں کہ واجہ ءِ کار گوں لبزاں بیان کنگ نہ باں۔ سید گوں زیمراں گالاں بہ کتار، سید گوں زیمراں گالاں بہ کتار، پدا اومان بیل ءُ ہمبلاں تئی۔ بلوچی ءِ تہا زبان ءِ ہزمت کنوکانی جہان باز مزن ءُ دراجیں لڑے، بلے ہمے سپر ءِ مستر ءُ یک ءُ لکیں نام بلوچی ءِ بادشاہ واجہ سید ہاشمی ئیگیں۔ نیست دگہ چشیں نامے کہ سید ہاشمی ءِ نام ءِ کشا ہور کنگ بہ بیت۔ سید ءِ ہزمتانی سپر ءَ چہ ہچ بلوچ اندیم نہ انت۔ کسہ اے رنگ ءَ ہلاس نہ بیت۔ من گوں وتی نزوریں بالاد ءَ ماتی ءِ زبان ءِ بادشاہ ءِ بابت ءَ دگہ چی ہبر کت کناں؟ ملا پازل ءِ کبر ءِ درگیج ءَ بگر داں کہ سید گنج ءِ در ءَ، درست ہمے یکیں مرد ءِ بے وابیں شپانی زگریں رازاں۔ گوستگیں زمانگ بہ بیت یا زیک ءُ مروچی، اگاں من ءَ کسے جست بہ کنت، زبان ءِ رکینگ ءِ درورے من ءَ بدئے، گڑا من پہ ٹال ءُ شان ہمے یکیں درور ءَ دیاں، سید، یکیں درور ءِ نام ءَ دیاں، سید ہاشمی۔ سید ءَ بلوچی زبان ءِ دیمروئی ءِ ہاترا وتی زند ندر کتگ ءُ مروچی سید ءِ ہزمتانی سبب ءَ ما ءُ شما بلوچی زبان ءَ دستوک پر بست کنیں، ردانک ءُ رجانک نبشتہ کت کنیں ءُ بلوچی سیاہگ ءَ راست نبیست کنیں۔ اگاں سید ءِ جہد مہ بوتیناں، گڑا مئے زبان گار ءُ بیگواہ ءَ۔ اے زبان زانتی ءِ پڑا سید ءِ حب ءُ واہگ انت کہ آئی ءَ نہ روچ چارت نہ شپ، نہ تر چارت نہ ہشک، وتی نادراہی ءَ زند ءِ آ دگہ جنجالاں چہ گسر یک ءُ تہنا دیم پہ منزل ءَ سر گپتگ۔ ہمے دلجمی ءَ گوں کہ یک نہ یک روچے آئی ءِ جہد بر کن ءُ آ وتی بلوچ راج ءَ آپسری ءَ سر کنت۔ انچو کہ سید وت گوشیت، دور نہ انت منزل ہزار گنج ءُ ہزار نازیں سید، دور نہ انت منزل ہزار گنج ءُ ہزار نازیں سید، ہمبلاں زوریں کہ چو کئور ءَ دورسری رمباں کنیں۔ من وتی گشتانک ءَ چہ ہمدا آسر کناں ءُ شمارا چہ سید ہاشمی ءِ یک گشتنی ءَ گوں رضا لوٹاں۔ مشنگینتیں اگاں درداں دو دیمی، مشنگینتیں اگاں درداں دو دیمی، ہزاری زند چو پژماشتیں من۔ شمئے درستانی منت وار۔ History maker Balochi.